با تشبوس مؤسسه دولتی آثارخانه ملی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و با مقصد معرفی هنر والای گلدوزی تاجیکان همچون جزء مهم میراث فرهنگی ملی در آثارخانه ملی قالین‌های آذربایجان نمایش عالم گلدوزی تاجیکان برگزار گردید. با تشبوس مؤسسه دولتی آثارخانه ملی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و با مقصد معرفی هنر والای گلدوزی تاجیکان همچون جزء مهم میراث فرهنگی ملی در آثارخانه ملی قالین‌های آذربایجان نمایش‌های عالم گلدوزی تاجیکان برگزار گردید. در مراسم کشاده‌شوی نمایشگاه مذکور نمایندگان از سفارت جمهوری تاجیکستان در آذربایجان، نمایندگان آثارخانه ملی جمهوری تاجیکستان، وزیر فرهنگ جمهوری آذربایجان، کورپوس‌های دیپلماتی دیگر کشورهای مقیم آذربایجان و دایره وسیع هواداران هنر والا شرکت ورزیدند. در آغاز چهاربینی مهمان را هنرمندان دولت میزبان با اجرای رقص و سرودهای تاجیکانه استقبال نمودند. باید ذکر نمود که این نخست نمایش هنر گلدوزی تاجیکان در جمهوری آذربایجان می باشد. پس از سخنرانی سفیر جمهوری تاجیکستان در جمهوری آذربایجان و دیرکتور آثارخانه قالین‌های ملی آذربایجان، دیرکتور آثارخانه ملی تاجیکستان اشتراکداران را برای تماشای هنر والای تاجیکی دعوت نمود. هنر گلدوزی یکی از قدیمترین و زیباترین شکل‌های هنر آرایشی عملی ملت تاجیک به حساب رفته در آن غایه‌های زیبایی پرستی، آرزوی و افکار و ارزش‌های معنوی مردم تجسم یافتند. آثارخانه ملی تاجیکستان همچون مؤسسه علمی تحقیقاتی و علمی معرفتی امروز یک نمایش بسیار خوب و پرمضمون را در آثارخانه قالین‌های جمهوری آذربایجان تحت عنوان صنعت گلدوزی تاجیک برگزار نموده ایستاده است. پیش از همه مقصد از تشکیل این نمایش این معرفی میراث تاریخی ما، معرفی هنر اجدادی چهبران ما می باشد که امروز باید فکر میکنم تمام اهل جامعه جهان باید از بزرگی این هنر معلومات پیدا نموده باشند. وابسته به این گنجینه بوی آثار چهوران چیردست از شهر و ناحیه‌ها و منطقه‌های گوناگون تاجیکستان خوجند، استرافشان، کولاب، پنجکند، رشت، بدخشان و غیره باری نخست به تماشابینان در جمهوری آذربایجان پیشکش و معرفی گردید. ما بسیار شاد هستیم که امروز شاهد آن گشتیم که در پایتخت آذربایجان در شهر باکو امکانیت پیدا شد تا که ما نمایشگاه برگزار نماییم با نام عالم گلدوزی تاجیکان. ما بسیار افتخار داریم از این، چون که در حقیقت ملت کهن‌بنیاد تاجیک بسیار هنر والایی دارد در دوختن سوزنی، چکن و دیگر نمونه‌های گلدوزی و من باوری کامل دارم که مهمانان پایتخت آذربایجان شهر باکو و استقامت کنندگان شهر باکو تاثیرات بسیار بلند میگیرند از تماشای نمایشگاهی که جمهوری تاجیکستان پیشکش نموده ایستاده است. میخواستم عرض سپاس و شکرگزاری خود را ابراز نمایم به حکومت جمهوری تاجیکستان برای غمخوری‌های پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، برای آنکه به ساحه فرهنگ و صنعت توجه خاص می‌دهند. در نمایشگاه زیاده از 50 نمود گلدوزی نادر از فوند طلایی آثارخانه ملی تاجیکستان به معرض گذاشته شدند. سوزنی، چکن، پاپوری، بالینپوش، سوزنی خرد، میانبند، آینه خلطه، زردیواری، دسترخوان و دیگر نمودهای هنری سنتی گلدوزی. در هنر گلدوزی تاجیکان جایگاه مخصوص را سوزنی اشغال می‌کند که یک نوع اساسی گلدوزی تاجیکی به حساب رفته با گوناگونی نقش‌ها و رنگ‌های خود تأثیرات عمیق می‌بخشد. Сегодня в Национальном музее ковра открылась замечательная выставка, очень редкая, уникальная выставка «Мир таджикской вышивки». Эту выставку мы ждали очень давно, потому что в мае этого года прошли с триумфом Дни азербайджанской культуры в Таджикистане. И мы выставляли наши ковры 18, 19 и 20 века в Национальном музее Душанбе. Наша выставка встретилась на ура, и там было решено, что по возвращению мы обязательно покажем таджикскую вышивку азербайджанскому посетителю музея.
56 уникальных экспонатов привезены из Национального музея Республики Таджикистан, за что мы благодарны нашим коллегам. И очень надеемся, что в течение этого месяца выставку посетит много народу. Ну, как вы сами видите, на открытии было очень много людей. Я думаю, что и молодые исследователи, и любители искусства, культуры обязательно посетят эту выставку. намоишгоҳи олами гулдузии тоҷикон саҳми муҳим дар рушди муколамаи фарҳангӣ миёни ду кишвар мегузорад ва идомаи анъанаи мубодилаи фарҳангии дуҷониба ба ҳисоб меравад. ҳамчунин меҳмононро ба дастархони тоҷикона даъват намуданд, ки он бо хӯрокҳои миллӣ, ширинӣ ва дигар анвои мо ошно гардиданд. намоиши олами гулдузии тоҷикон то 25 октябри соли ҷорӣ идома меёбад. муҳаммаҷони Файзимат, Хаёми Комилҷон барои барномаи Паём.